انوار البیان وچ ہے۔ بغداد شہر ہے، حضرت جنید بغدادی بادشاہ دے دربار دا پہلوان ہے۔ تے ہک پوری اقلیم، اقلیم آہدن جیندے وچ ست مملکت داخل ہوون، اوندا نامی گرامی رستم ہے۔ ہک ݙیہاڑے بادشاہ ٻیٹھے، ٻاہروں ہک ڄݨا آ ڳئے، پراݨے کپڑاں آلا، کمزور جیہاں، پیروں راݨا۔ سیکورٹی گارڈ آکھیا، جی؟ ایں آکھیا، بادشاہ کوں ملݨا ہے۔ اوں آکھیا، فقیرا کم کر، تیݙا کے ہے بادشاہ نال؟ ایں آکھیا، یار میں ہی خدا دا بندہ۔ ہک ݙیہاڑ آیا، اوں نہ ملایا، ݙوجھی، تریجھی ݙیہاڑ آیا۔ بادشاہ کوں آکھیس بھئی، تریجھی ݙیہاڑے ڄݨا آندا ہے۔ بادشاہ آکھیا، ایݙی خلقت ٻئی آندی ہے تاں اوکوں ہی آوݨ ݙے۔ سیکورٹی گارڈ اندر آوݨ ݙتا، جیلے آیا، بادشاہ پچھا بھئی کیویں ہے جیویں؟ ایں آکھیا، سئیں، اے جیڑھا تہاݙا درباری پہلوان ہے جنید، اینکوں کشتی the challenge کرݨ آیاں۔ لوگ ہس پئے۔ انہاں آکھیا، یار عقل دی ڳالھ کر، اپݨی حالت ݙیکھ، کمزوری ݙیکھ۔ اوں آکھیا، بادشاہ صاحب، طاقتور تے کمزور دا پتہ میدان وچ لڳسی۔ بادشاہ جنید دو منہ کیتا ہس کے۔ او جنید دی جو ازلی قسمت چنڳی ہئی، اوں آکھیا، بادشاہ صاحب، جو ایݙے ہزاراں نال اڳے لڑدے ہیں تاں ایندے نال ہی لڑ پوسوں۔ چلو کشتی تاں نہیں تے شغل تاں ہئی نا۔ بادشاہ آکھیا، ݙیکھو فقیر کریندا کے، کوئی ݙیکھو تاں سہی، ایݙا کمزور ہے۔ بادشاہ آکھے، ٹھیک ہے، تیݙی جنید نال کشتی ہے، فلاݨی ݙیہاڑ میدان وچ آ ونڄیں۔ ایں آکھے، ٹھیک ہے۔ لڳا ڳئے، او ݙیہاڑ آ ڳئی ہے۔ او جنید تاں درباری بادشاہ دا پہلوان ہے، او تاں پروٹوکول نال نکھڑے، ہزاراں دے دستے سلامی ݙتی ہے، اوندے واسطے ہزاراں دی فوج آئی ہے، اڳے پچھے دستے، بڑے اعزاز نال میدان وچ آئے۔ بادشاہ وی آ ڳئے تے خلقت دے رش ہے۔ لوگ انتظار وچ ہن۔ لوکاں آکھا، بادشاہ صاحب، توں لوٹا ہیں، کملا ہیں، تیکوں پتہ لڳدا ہے؟ بس او ڄݨا ہی ڳالھ کر کے لڳا ڳئے۔ لحظہ گزرے تے دھوڑ ابھری ہے۔ لوکاں آکھے، صبر کرو، لڳدا ہے ڄݨا آندا پئے۔ پیروں راݨا آ ڳئے۔ بادشاہ آکھا، ہاں، لڑݨا ای؟ اوں آکھے، جی ہاں۔ لڑݨا نہیں تاں آیا کیوں ہاں؟ چیلنج کیوں کیتا؟ لڑݨا تاں آیا۔ آ میدان وچ۔ جنید جیلے نیڑے تھیا، اوں آکھیا، جنید، کن میرے نیڑے کر نا، پہلے ڳالھ سݨ۔ اوں آکھیا، جنید، میں تیکوں پہلوان لڳداں؟ جنید آکھیا، نہیں۔ اوں آکھیا، جنید، میں سید زادہ ہاں، اتھاں نواں آیاں، علاقے چ ایݙا تعلق کونی، تے تیکوں پتہ ہے اساں ݙیوݨ آلے لوگ ہیں، گھنݨ آلے نہیں۔ ساݙا ہتھ اتوں ہوندا ہے، اساں تلے ہتھ کݙاں نہیں کیتا۔ میں جو نواں آیاں، میں دل وچ سوچا کہ جنید نال سودا کراں چا۔ جنید، اے بادشاہ ہے، ایں کول پہلے کئی بادشاہ مر ڳئن، ایں کول پہلے کئی پہلوان مر ڳئن، کنہاں دیاں قبراں دے نشان ہی مٹ ڳئن، بادشاہاں دیاں قبراں مٹ ڳئین، پہلواناں دیاں قبراں مٹ ڳئین۔ جنید، اگر سودا کریں، اڄ میݙے کول شکست کھا ونڄیں، قیامت دے ݙیہاڑے وعدہ تھیا، میݙا نانا تیکوں شکست نہ کھاوݨ ݙیسی۔ اگر اڄ عزت میکوں ݙیویں چا، قیامت دے ݙیہاڑے عزت تیݙے ہتھ وچ ہوسی۔ میں پاکاں دا خون وفادار ہاں، میں وعدہ کریندا پیاں، قیامت دے ݙیہاڑے میݙا نانا تیݙے سر تے عزت دا تاج رکھسی، عزت دا پٹکا بݨیسی۔ جنید دے دل وچ آیا، بھا لا دنیا کوں۔ جنید آکھیا، ٹھیک ہے۔ ہک واری تاں جنید اپݨی پہلوانی ݙکھائی ہے، ڄݨے کوں جو بھڑکائے تاں پھردا ہے۔ ولا جو کہیں لے لوکاں ݙٹھے، جنید کنڈ دے ٻاہر ڈٹھا پئے، او کمزور ڄݨا سینے تے چڑھا ٻیٹھے۔ خلقت حیران ہے۔ جیڑھے جنید کوں ہزاراں دا دستہ گھن آئے، اٹھاوݨ آلے کوئی نہیں۔ او آہدن، جنید، کسے ہیݨے ڄݨے کول ڈھے ڳئے؟ توں تاں اتنا رستم ہے، بادشاہ دا دربار چلاوݨ آلا، پوری مملکت دا خزانہ تیرے اتے صرف تھئے، اتنے ہیݨے بندے کول ہر ڳئے۔ جنید دل اچ آہدے، تہاکوں نہیں پتہ۔ جنید آہدے، تساں ایکوں ݙٹھے، میں کہیں ٻئے پاسے ݙٹھے، تہاݙی نگاہ ایندے اتے ہے، میݙی نگاہ کہیں ٻئے دے پاسے۔ ایں واسطے خیال کریں، سیداں نال مقابلہ نہ کریں، رسول اللہ دے خاندان دا مقابلہ نہ کریں، مصطفیٰ دی آل نال برابری نہ کریں۔ او جیڑھے جنید کوں ہزاراں دا لشکر گھن آئے، اوکوں اٹھاوݨ آلا ہی کوئی نہیں۔ جنید آپیں اٹھا، دل آہدے جنید کے کیتئی، مزاج، نفس آہدے جنید کے کیتئی، اندروں ضمیر آہدے جنید صبر کر۔ او پاکاں دی اولاد ہے، جیڑھا وعدہ کر ڳئے، سچا کر ڳئے۔ گھر آ ڳئے، چپ ہے۔ اوندی تاں بلے بلے تھی ڳئی ہے، بادشاہ انعام و اکرام ݙتے، بڑے اعزاز نال گھن ڳئے۔ جنید عشاء دی نماز پڑھی ہے تے چپ کر کے سمدا پئے۔ جیڑھے جنید سمݨ لڳے، کن اچ اوں سیدزادے دی آواز آندی ہے جو جنید، اڄ دا ݙینہہ تیݙی قسمت بدلݨ دا ݙینہہ ہے۔ جنید سوچیندے کہ ایویں تھی سڳدا ہے نبی پاک دا ید اللہ والا ہتھ ہووے، میں اس قابل ہاں جو حضور میݙے سر تے دستار رکھیں۔ اسے کشمکش اچ نندر آئی ہے۔ خواب وچ رسول اللہ تشریف گھن آئن۔ حضور فرمایا، جنید، میݙے بیٹے تیݙے نال وعدہ کیتا ہئی، اساں نقد مکاوݨ والے ہیں، ادھار کوئی نہیں۔ بیٹے تیکوں قیامت دا آکھا ہئی، میں مصطفیٰ بیٹے دے آکھ دی لاج رکھی ہے، میں دنیا تے آ ڳیا۔ جنید، سر اڳے کر، بیٹے دا قیامت دا آکھا ہئی، میں ہݨے تیݙے سر تے پٹکا ٻنھاواں، عزت دا تاج تیݙے سر تے رکھاں۔ جنید، پہلواناں دیاں ہݙیاں ڳل ڳئین، پہلواناں دیاں قبراں مٹ ڳئین، تیݙی قبر دا اے عالم ہوسی۔ داتا علی ہجویری جیہاں شیخ ہی تیݙی قبر دی مٹی تے سر ملیندے ہوسن، او وی تیݙے قدماں چ آ کے سر رکھدے ہوسن۔ وݙے وݙے شیخ ہوسن، تیݙی قبر والی مٹی تے آ کے تعظیم کریندے ہوسن، تیݙی قبر دی مٹی کوں اکھیں دا سرمہ بݨیندے ہوسن۔ حضرت جنید آہدن، نبی پاک دی جلوہ فرماوݨی ہئی، کمرہ منور ہے، گھر معطر ہے۔ فجر دی اذان ملی ہے، کنڈا کھٹکائے۔ میں آکھیا، ایں ویلے میݙے دروازے کون ہے اندھارے اچ؟ جیلے دروازے تے ڳیاں، بغداد دے سارے ولی آئے کھڑن۔ ہک آہدے، جنید، رسول اللہ دی ݙتی ہوئی دستار مبارک ہووی۔ ݙوجھا آہدے، جنید، مصطفیٰ دے ید اللہ والے ہتھ دی نسبت مبارک ہووی۔ تریجھا آہدے، جنید، ولیاں دی سرداری مبارک ہووی۔ چوتھا آہدے، جنید، سید الطائفہ دا لقب مبارک ہووی۔ جنید آہدے، میݙے کناں چ آواز آئی ہے۔ جنید، ݙٹھے ہی ساݙی خدمت دا صلہ، جنید، ݙٹھی وی ساݙی وفاداری۔ جنید آہدے، میں جو پچھوں تے مڑ کے ݙٹھے، اوہ سیدزادہ پروں کھڑے تے کھلدا کھڑے، ہسدا کھڑے تے آہدا کھڑے، جنید، ساݙی خدمت دا صلہ ݙٹھے، ساݙے نال غلامی دا، ساݙی بارگاہ دے اندر غلامی دا ثبوت ݙیوݨ دا صلہ ݙٹھے۔